Yenna-yas: رب هب لي حكما. Yessutur Ṛebbi subḥanahu. Yenna-yas: رب هب لي حكما وألحقني بالصالحين. A Ṛebbi, efk-iyi lɛilm, efk-iyi lḥikma, efk-iyi lefhama, ila axirih. وألحقني بالصالحين. Netta, Allah ibarek, d nnabi, walakin yessutur bac Ṛebbi subḥanahu ad t-yeǧɛel akked ṣṣaliḥin. وألحقني بالصالحين واجعل لي لسان صدق في الآخرين. معناها ليذكر ذكرا حسنا بعد، يعني في مستقبل الأيام، يعني بعد ذلك يذكر. وكما سنذكره نحن، يكون الصلاة الإبراهيمية. Yaxi ma neẓra تحيات وبعدين اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم. معنى ربي سبحانه استجاب لدعاء إبراهيم. ربي أحسن ذكره، يذكر بالحسنى إلى أن يرث الله الأرض ومن عليها. واجعل لي لسان صدق في الآخرين. واجعلني من ورثة جنة النعيم. Yessutur di Ṛebbi subḥanahu ad t-iǧɛel seg wigad ara iwerten di lǧennet.